هاء بک ورتو آ ابا ڙي اڄ روزو رکيو آ ساهه نڪري ٿو ڏسان ڏينهن ڪاٿي پڳو آ ابا. اڃا هتي آ سج چري ئي نٿو واهه جي دشمني ڪئي ٿي اڄ. اڄ مان روزو رکيو ته اتي ئي بيٺو پوء منهنجي سمهڻ جو ڪهڙو فائدو. اهلي ري اهلي ري هائي. مس مس ڏينهن لٿو آ پر اهو خبر ناهي ته ڪائين بجي آذان ملندو. جڏهن آذان مليو نه کپي وٺندوسانس. الله جي نالي مان. اڙي هي فقير هيو مان چيو ملا ٻانگ ڏنو آ. بيهه ته ڙي مهر پوي. الله جي نالي مالڪ جي نالي. او فقير ايڏي هيڏي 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 ته خيرات ڏي هيڏي. الله هيڏي. الله هيڏي اندر اچ اندر اچ. الله ڏيان ٿو ڏيان ٿو هلي هلي. هيڏي. الله الله پاڪ ڪري. هيڏي هيڏي. پنڻ جو ڪو طريقو هوندو آ. هن ٽائيم پنبو آ مغرب جي ٽائيم. مان الله الله اڪبر ڪي مان وڃي روزو ڇوڙيان پيو. نڪر اڙي وڃي ڏسي ڇا ٿو يار ها وڃي تون روزو سڄو خراب ٿي اسان جو مڪرو ڪري ڇڏي وڃ. روزي ۾ ته 2 ڪلاڪ پيا آهن الله پاڻ پٽي ۾ ائين فقيرن سان پيش اچبو. اڙي وڃ تون هاڻي وڃ پاڻ ته روزو نٿو رکين در تي اچي چئي ٿو الله جي نالي مچان اذان ٿو ملي. ڪيئن روزو مان رکان قرآن پاڻ پٽي هي ايڪسري بيمار آهيان مان. وڃ وڃ. الله پاڻ پٽيندئي. الله. لک پنڻ جو به طريقو هوندو آ. اڃا گهڻا منٽ اٿس گهڙي به مان وٽ ناهي. هاء خدا جي ڪا مار پوي فقير. مان سمجهيو آذان ساجن ملان ڏنو آ.